اللهم كل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. کوشش کرو آمین آکھو سارے صاحبان آمین آکھو. بابا ہاتھ تے سیدھے کر میں دعا منگدا پیا امام دے ظہور دی. آمین آکھو کیونکہ میں امام قائم امام منتقم دے ظہور و سلامتی دی خاطر دعا منگ رہے ہیں. او امام جن دی اساں تساں رعیت ہیں. آمین آکھو لٹے گھر دوارس جلدی آوے با مال لاشاں دوارس جلدی آوے او لاشے جڑے کفن دی سدھ کچ رہ گئے جڑے ترائے دین دھوپ تے پے رہے جنہاں دفناونا او شام چلی گئیاں. میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں روندی اکھاں نال بابا نوکر بابا نوکر روندی اکھاں نال. آمین آکھو بی بی دلال آوے لتھے برکے دا انتقام تھیوے. ہر مجلس وچ دوران دعا پورے ملک وچ میں جملہ آکھیا ہے کہ اللہ جانے مسلمان کو کیا ضرورت ہے میری سائن دے برکے دی. شام غریباں کوئی ہو جائیں رنگ نہ لہائی نے چادر جو شام دے وینا تائی آدھی ہے یما میری متھے آدھی رات نہیں رکھتی. آفرین میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں روندی اکھاں نال آمین آکھو. یوسف سیدہ دے ظہور تاجیل ہوئے من سات لیل و نہار ولیم و حافظم وقائدم و ناصرم و دلیلم و عینن حتی تسکنہو ارزقہ توان و تمتعہو فیہا طویلہ. ادرکنی فی سبیل اللہ یا صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. جتنا تھوڑے ذہن دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے اتنی بلند صلوات تیرا صلی علی محمد. ڈھیر سارا سفر کر کے میں جناب دی خدمت دے وچ حاضر ہویا. بسم اللہ میں رات 12 بجے ممبر چھوڑے شیخ اوپر یقین منائے جو کل دیاں وقت مجلساں مرید کے لاہور دیاں ہیں. فقط ایک گھر نبدی نہیں آمنا انتہائی ضروری ہے. کافی سارا سفر کر کے میں جناب دی خدمت وچ حاضر ہویا. کریم اللہ سارے بزرگاں دے درجات بلند فرماوے جنہاں دے سال ثواب دی خاطر پھڑی بچھائی گئی سائن دے صدقے اللہ تعالیٰ انہاں کو غری کے رحمت کر. سارے پڑھ سن بابا جی میں میری سائن کو منظور ہو سی ہر کوئی پڑھ سی. تو آدھا زمانہ بھی آ ہوں بھی آئی ہوں کت کریں جیسے کوئی سعود آ کے رہے پڑھاونے تو ہوئین ہر کہیں کو جی میں ٹائم مل سی. بابا ہی سچا ہے کہ جو ذاکر ترہ ترہ گھنٹے پڑھتے ہیں ایسا ہی سمجھ نال شروع تو مڑ تو مضمون پکڑا تے آخر تک میں ممبر تے کھڑا وقت ہوندا تے میرے کو اپنے بھراواں دا احساس نہ ہوندا تو میں آپ ہی اڑھائی گھنٹے مجلس پڑھی ہوتا. بزرگاں والیاں جڑیاں ذاکریاں ہیں وہ ذاکریاں ہن دفن تھی گئے پیچھے یہ ذکر رانا ہے جتنے تک خدا دی خدائی ہے اتھو تک حسین بادشاہ دی بادشاہی ہے. کریم اللہ میرے عزیز من میرے پیارے بھائی اسد عباس دی محنت قبول فرماوے بھراواں دے جوڑ سلامت فرماوے بزرگ دا سایہ سر دے اتے قائم و دائم فرماوے بھراواں پتریراں دے چاچا ماما نال کریم اللہ وسدہ آباد رکھے. یک زبان بلند آواز نال صلوات پڑھو میں قرآن پڑھنا شروع کر لیں.
الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ہوں میرے بارے ڈھلی تھوڑی اونچی آواز نال الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیا آدم بین الماء والتین قبول فرماوے میں بسم اللہ کرم بابا میں بسم اللہ کرم بابا جدن لٹی ہے قبر نال قبر ہی نہیں رلیاں کدان سوچے ہی ماں بکیے بابا نجم بھرا کربلا بسم اللہ کرم دو ہزار اکی آئی بھائی ریاض جنہ میں شام گیا چچا دو ہزار اکی آئی جنہ میں شام گیا علی دیدی دیدری دیوانی کھڑ دائم نجب دموں کر کے آدائم نجب دوالی دشمن دے شاعر دھیاں کلیاں کوئی نہیں تکہ میں نوکر بابا میں نوکر بابا توڑ تئیں آزاداراں دے ہاتھ ماتم کیتے اٹھے ہاتھ نہ جوڑو میں نوکر ہاتھ نہ جوڑو میں نوکر ہاں زندگیاں درازوں میں جانیاں نصیبوں میں ہاتھ جوڑ کے آدائم نجب دوالی دشمن شہر دھیاں کلیاں کوئی نہیں اچھا بابا میں نو کرم شام و ملک جڑا علی مولا تو فتح نہ ہویا علی مولا دے پتران تو فتح نہ ہویا میں بسم اللہ کرم انشاءاللہ 21 اکتوبر بھائی سعید گل فرگل تھے حاضری اسی بشر تھے زندگی شام و ملک جڑا فتح کیتا ہے علی دیدی
جڑ گئے ہو ذاکرین دی کثرت ہے بھائی قلب عباس سیدادہ آغا جی تائم بھائی قلب عباس دائی ماتمیو عزادار 29 محرم آئی جدم باپ تم کھڑیاں رہیں ماتمیو عزادار یکم سفر گزر گئی سجاد پوچھدا رہی ہے بھی اکبر دی برات بازار جاوے دین شامی مولا تواڈی محنت قبول آئے ہوئے ایک بائے توں کیڑے اٹھتے آن دی بھائی کیا سر سات بازارم دمشق دے ملانگ ہاتھ نہ جوڑے سات بازارم دمشق دے ہر بازار گئی ہیں مگر جڑا انہاں ساریاں جو اوکھا ہوئے بازار حمیدیا ہن جڑے سید بیٹھے او تھوڑے قدماں دے ہتھ رکھ کے بازار حمیدیا بابا جی او بازار جد باہر کھڑ کے نانے دی امت دی منتا کرے دی رہی ہے تیاری کر ماتم نیر دی دا نہیں پتا دیے سجا دنانو آگری گلی چننا گزارے بدماشاں دی بھیڑ بیمار آکھے آئے اے آدھن راہ بدلن دا قانون نہیں علی دیدی آدھی سجاد اینا نو آگوا دی اور رش ہٹاویں اے آدھن رش نہیں ہٹ دا اگلی منت کر کے آدھی اور دینا کو آگ میں کوئی دچا در دے ہوئے میں سچی ماں دی دھیا جدم بازار بول کروے سا بلا دے سا شاباش جوانا دیا زندگیاں گراز ہوئے نیا دن چادرہ دے وندہ پبنو کر تو آدھی چیتی ڈاڑی ہاتھ دو من لے ہو بی بیا دی وقت میں کوئی ایک چادر نے ہوئے جدم بازار بول کروے سا میں بلا دے سا اے آدھن چادرہ دے وندہ قانون نہیں بی بیا دی وقت سادے ہاتھ کھولے میں تو ایک لمحہ بھی انتظار نہیں کرائی بھائی آم جد ابھی بھی آکے بھتیاں مجھاویں اے آدھر بھتیاں نہیں پجھتیاں ہوں سیدو تواری ڈاڑی جلالی چاہیے علی دی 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 آواز آنی کہیں دی جو راتے جڑا میں کو بزاری پیدا ڈورے آلہ جی جڑا تیری ڈاڑی جلالی چاہیے کہیں دی جو راتے جڑا
ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਬੁਲਾਈ ਪੈਦਲ ਟੋਰੇ ਉਹ ਹੱਥ ਕਿਹੜੇ ਦਿਨ ਉੱਥੇ ਮਾਤਮ ਨੀ ਲੱਗੀ ਲੈਣ ਕਮੀ ਨਾ ਲਗਾਏ ਮੈਂ ਹੱਥ ਚਾ ਬਗਾ ਜਿਹਨੂੰ ਲੋਹੇ ਦੀ ਖਰ ਕੱਚਿਆ ਨੇ ਉਹੀ ਮੇਰੇ ਆਕਾ ਸਜਾ ਦੀ ਕੱਢ ਤੇ ਮਾਰੇ ਸ਼ਬੀਰ ਦੀ ਸਾਂਭ ਠੁੱਕੀ ਯਾਰ ਜਿਹੜੇ ਹੱਥ ਰੱਖਦੇ ਉਹ ਸਰ ਤੇ ਰੱਖ ਛੁੜਾਏ ਆਵਾਜ਼ ਆਈ ਆਲੀਆ ਸ਼ਬੀਰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਲੱਥੇ ਬੁਰਕੇ ਦਾ ਦਰਦ ਮਰੀਮ ਕੁਬਰਾ ਦਾ ਮਰਮ ਪਹਿਲਾ ਕਦਮ ਬਜ਼ਾਰ ਛਾਇਆ ਏ ਉਹ ਕਮੀਨਾ ਦੌੜਿਆ ਏ ਕਈ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਤੁਰ ਰਹਾ ਏ ਸਾਲਾਨਾ ਮਜਲਿਸ ਸ਼ੁਰੂ ਹੋਵੇ ਸੀ ਸੁਬਹ 6:30 ਵਜੇ ਬਾਨੀ ਮਜਲਿਸ